ማናስ መራ እትልሌሉ ብጽሬታ ብጽባቐ ናይ ኣርት ዴኮ ዝኾነ ህንጻታታ ኣዝያ መሳጢትያ ብዙሓት በጻሕቱን ከተማ ኣስመራ ኣብ ዘድንቐዋዮም ምስ ከተማ ሮማውን የመሳሰልዋዮም ንሎም እምበር ብዛዕባ ናይ 100 ዓመት ማለት ሓደ ክፍለ ዘመን ኣውፂራ ዘላ ካቴድራል ዘላሊት ትሕዝቶ ክህልወና መቸም ገለገለ ኣባህላታት ኣለው ደቂ ኣስመራ ሰዓት ኣብ ተሓቶም እዋን ወዲ ኣስመራ ዶ ሰዓት ይኣስር ይብሉ ኻዮም እዚ ድማ ማዕረክ እንደ ፍሉይነት ወይ ናይታ ከተማ ላንድማርክ ወይ መለለይት ኮይና ከም ዘላ እዩ ዘረዳእካ ንሎም እምበር ብዛዕባ ካቴድራል ተሰሪሓትሉ ዝነበረት ዘመን ክሳብ ሎሚ ዘሎ ኣብ ውሽጣ ዝርከብ ዝተፈላለዩ ቅርስታትን ካልእን ዝድስስ ትሕዝቶ ከቕርበልና ክትከታተሉና ብኣኽብሮት ንዕድም قدامه ترئيتا هزيو صحابي قبرا زي حسس كن كازخون قبعن حبرن زي بلو ناي حطوب مندقون نتأمات عيني مارخ وشتاوي ديزاينن ركيق طبابن طباقنا مستمقاري عدم بتخال شنخ عابو قلبت حيال تعال 5 حلفة يمسكر أما أكل كتما سمريات دوكينا أبتي رزين ترقم زلوه قودن حارنت كاتركب كاتدراله قودن حرنت حد خابتي هب عراربوه بتقامات اوان قياشوان نزورة تسحب مقديهم أبتو قودناون بزوحاتن عدن نقطن سنهنتا تدبكينن يركبا كابتن فتواتن مسدتن سنهنتا كاتدراله كاتدرالي كاب صفح بحري 2325 متر بريخة أبتا مجوت ختم أسمرة توسخ تباقة تهب هنسايا كابتي زيجبتن لعلخة ركيو بهلا ورشات وننن نايقزا رأسا كبريز رخبتن هنسايا بزلوا فولي كدن سنة هنسان ترايزي كوني كاتدرالي ببهرياوي ملكعون لعل كبريات ونن نفسو كفسب كبتحا كنا قداد الرخي تفتر تتأميتا تفتو تبتحا تمسد عميق فغري تحدر أبزاني حلم ختما زخونة أسمرة ناي إمنا كورنا عبوتات حز كم ولا كابر حقن كربان ترأي بخلو مأزم تتأمتن بخلو تفتون كينيو حيمانة وهنتاه ويبيت مقدس مخانا وكالي تبقى ختما أسمرة بمخان فوليتا مسطو تفتر نقياشو ترايزي كونتكن نبرتاون إن حدرت تسحب أبز حلفة ناي أمئت عمتات عدميات كاتدراله حانتي كاب أرماتات رئيس ختم أسمرة تكون بقيعة بتخال شنخون ناي ملا حزب إرترا كبرن حبننيا حبرة السب إرترا أمعك أبهلا ورشان نزلو بلوز كبرتات تنصبارق مسات تحرى بيتهون تونن كاتدراله نقدس ماركوز توفيتن نتان اشتو بيت كريستيان استكاتن عباي هنس أمخانا سندات تاريخي حبرو بيت كريستيان قدوس ماركوزون بشحن شومنتم يتن 95 بأورستس كانافينيس تبهلا مهندسيات هانيتا أسرار حانا لومباردياس نهنتاوي سلوانا برا እታ ቤተ መቅደስ ዳግማይ ክትሰርሐን ክትሰፍሕን ተደልየ ምሉእ ብምሉእ ብሕጡብ ዝተሃንፀን ዝኾነ ግዳማዊ ሽፋን ሸሜንቶ ዘይተለበጠ ክኸውን ተሓስበ ሰነ 1921 እምነ መሰረት ተነቢረዋ ውሽጣውን ግዳማውን ጽባቐ ንኽህልዋ እውን ዓብ ጻዕሪ ተኻየደላ መሃንድስ ካቴድራለ መሃንድስ ማሪዮ ማዘቲዮ ንካቴድራል ዓብ ዲዛይን ኣዳልዩላ كاب 1921 كساب مسكرم 1923 تهانزت روماوي قوتي حيزا اب 1923 ملؤ بملؤ تزازمت كاتدرالي هاب 2500 متر وحات 3000 متر صفحات تدكونت هنصايا اوشت كاتدرال خا بزحات دنقت هنصاتات اللو اتي استات 52 متر قمت زلو هنصا دولكا حد خابتم اغرنتي طبابيو ابز هنصا دول شومنت دولات اللوا نختم اسمرا دما كم طعم زيمان دهين كوينن غزي يحبرام
1924 ዝተሃንጻ 4 ሰዓታት መንደቕ ካቴድራልን እቲ ካልእ ጽባቐ ናይቲ ህንጻየን ጥበብ ስራሕ ናይ ዘን 4 ሰዓታት ኣዝዩ ኣገራሚ እዩ ቅድም ብመካኒካዊ ኣገባብ ኣብ ንሱ ወከፍ 15 ደቂቕ ይድወላ ነበራ 1992 ናብ ኤሌክትሪካዊ ስራሕ ተመሓይሸን ስራሕን ቀጸላ ኣብ ቀጽሪ ካቴድራል ካልእ ኣገራሚ ህንጻ ኣሎ እቲ ህንጻ ዝተፈላለየ ኣገልግሎት ዝህብ ካብ 1923 ክሳብ ጎበጣ መግዛእቲ ኢትዮጵያ ዘገልገለ ሙዓሊ ናይ ቅድመ ትምህርቲ ነበረ ብኩሉ መኣዝን ናይ ካቴድራል ጽባቐ ስነ ህንጻ ኣሎ ብሰሜናዊ ሸነኽ ካቴድራል ብ1925 ዝተሃንጸ ኣብ ቀርኒ ኣፍሪቃ ናይ መጀመርታ ቤት ማሕተም ከም ዝኾነ ዝእመነሉ ህንጻ ኣሎ ኣብ ኤርትራ ንመጀመርታ ግዜ ዝተፈላለዩ መጽሓፍትን መጽሔታትን ኣብዛ ቤት ማሕተም ፈርዩ أوشت قطر كاتدرالي كالعدناق هنصالو أبز ውቁብ ህንጻ በሰለስተ ኣዕኑድ ተደገፉ በቀድሮ ማውያን ተነድፈ ሰለስተ ቅስታት ዝሓዘ ህንጻ ኣዝዩ ኣገራሚ እዩ በመብራቃዊ ሸነኽ ካቴድራልን ብውሕሉል ቅርጺ ዝተቐርጸትን በዕንጨይቲ ዝተሰርሐትን ውቅብትን እሽተገዛላ ማይክሮፎን ልሙድ ኣብ ዘይነበረሉ ካብዛ ህንጻ ደወል ምትእኽኻብ ይጋዋሕ ነበረ ዳርጋ ኩሉ ኣብ ውሽጢ ቤተ ክርስቲያን ዘሎ ንብረት ካብ ዕንጨይቲ ውሊዕ ዝተሰርሐ እዩ ኣብ ውሽጢ ካቴድራል ንቲያትርን ሙዚቃን ዘገልግል ዓቢ ኣዳራሽ እውን ኣሎ ኣብቲ ኣዳራሽ እውን ፊልምታት ይቐርብ ነበረ ውሽጣዊ ህንጻ ካቴድራል ቤተ መዘክር ዘስምዮ ትሕዝቶ ኣለዎ ፍርያት ሓያሎ ፍሉጣትን ጥንታውያንን ስነ ጥበበኛታት ስእሊ ተዓቂቡ ይርከብ በዚህ ካዚ ዝተፈላለዩ ቅርጽታትን ሓወልትታትን ኣብዚ ህንጻ ይርከቡ ካቴድራል ውክልና ናይ ብዙሕ ኣደናቂ ስነ ህንጻ እያ ጽቡቕ ኣቃውማውን ኣብ ማእከል ከተማ ኣስመራ ምስ ምድኳና ማእከል ስሕበት ነበርትን በጻሕትን ክትከውን ኣኽኢልዋ ይርከብ ዘለዋ ጽባቐ ዓቂባ ንመበል 100 ዓመት ህንጻ ኣኽቢራ ካቴድራል ኣርማን ሓበንን ህዝቢ ኤርትራ ኮይና ትቕጽላላ